رئيس پيا اچن وونٽن جي لاء پنهنجي تڏي تي. اسين توهان کي وونٽ ڪونه ڏينداسون. توکي ڪهڙي ضرورت ائين سائين وڏي جي سامهون ڳياڙي هڻڻ جي. ادا رازن ڏي خبر ڪمند ڀرجي ويو يا رهي پيو. ادا ڪمند ته ڀرجي ويو آ ڇو ڀلا خير ته آهي. هائو ادا مڙئي خير آ. رئيس پيا اچن وونٽن جي لاء پنهنجي تڏي تي. ادا آئون انهن کي وونٽ ڪونه ڏيندس. وونٽ وٺي پوء پاڻ کي لفٽ ئي نٿا ڪن. ۽ اسان جي ڳوٺ جا 3 کان 4 معزز شخصيت جي عذر تي به ڪونه آيا آهن. ادا اهو آئون به سمجهان پر ائين گهر ۾ ويهي پاڻ کي ظاهر ڇو ڪجي؟ وونٽ ضمير جو آ. جنهن کي دل چوندي انهي کي ڏينداسين. في الحال اهي اچن ٿا انهن کي سهڻي ۽ سٺي نموني سان منهن ڏينداسين. رازن ڀاء ٻيو ته خير آ نه؟ امن آ سائين ٻيو خير آ توهان ڏي خير آ سائين. ٺيڪ ٺاڪ باري رئوف تون ٻڌاء ڀاء. سائين دعا الله جا احسان ٻيو خير آ سائين توهان ڏي خير آ سائين. ٻيو خير آ ٺيڪ ٺاڪ دعا شڪر. رازن اسان جو اوهان ڏانهن اچڻ جو اهو ئي مقصد آهي ته هر سال جيان هن سال به اسان جي سامهون ساڳيو ئي مخالف بيٺو آهي. هن سال اسين ان کي وڏي زور ۽ شور سان شڪست ڏينداسين جيئن ايندڙ اليڪشن ۾ اسان جي سامهون بيهڻ جي جرئت به نه ڪري. سائين توهان جون سڀ ڳالهيون سون جهڙيون. پر اسين توهان کي وونٽ ڪونه ڏينداسون. بابا رازن، اوهان کي تڪليف ڪهڙي آهي جو اهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ سائين توهين سک ڪهڙو ڏنو آ جو تڪليف جي ڳالهه ٿا ڪيو؟ گهر تي پهرا ٿا ڏيون ته ٽرانسفارم گم، جي ٽرانسفارم تي پهرا ٿا ڏيون ته فصل ڪٽجي ٿو وڃي. سائين هن کان وڌيڪ ٻي ڪهڙي تڪليف ايندي؟ رزن اهي ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين سائين وڏي جي سامهون. خاموش ٿي ويهي رهو. سائين اسان جي طرف کان اوهين پڪ سمجهو اسان جا وونٽ توهان کي ئي ملندا. اها رئوف جي توهان سان زبان آ. رئوف تون مون کي سمجهدار ٿو لڳين. وڃي پنهنجي ڀاء رازن کي به سهڻي ۽ سٺي نموني سمجهائي. ٺيڪ آ بابا پوء هلون ٿا. توکي ڪهڙي ضرورت ائين سائين وڏي جي سامهون ڳياڙي هڻڻ جي؟ توکي چيو به هو ته وونٽ ضمير جو آ، جنهن کي دل چوندي ان کي ئي ڏينداسين. ته پوء ڇا ڪيان ها؟ تو وانگي خاموش ٿي ويهي رهان ها ۽ پنهنجي حق جي لاء به ڪجهه نه چوان ها؟ ادا رازن، حق بازار ۾ وڪندڙ لوڻ ناهي جو جيترو دل ڪري خريد ڪري وٺ. حق وڏيون قربانيون گهرندو آ ۽ حق جي لاء وڏا وڏا رستا اختيار ڪرڻا پوندا آهن. اهي رستا جنهن تي هلندي هلندي زندگي ته کوٽي سگهي ٿي پر منزل نه. ۽ جيترو رب ڏنو ٿي انهي تي صبر ۽ شڪر ڪر.